أشكركم جميعا أخوة أخواتي الأعزاء، أشكركم. هذه الوقفة الاحتجاجية احتراما لدم شهدائنا. ما عندنا مخطط لأي مسيرة، كانت هي وقفة احتجاجية وليس مسيرة أو مظاهرة. لا هي مظاهرة ولا هي مسيرة، هي وقفة احتجاجية تضامنا مع أهل الشهداء. أشكركم جميعا. Ez spasiya we giya dikim. Xwe sekinandina xelas bû û Xwedê ji we giya razî be û iyekê bimeşe li cem me di bernamecî me de tune ye. ما عندنا أي برنامج بأي حركة أخرى. کەس êkê bimeşe êkê xwe bi konekî bike hewa îşê wî ye û ne îşê me. Hew mesuliyetê xwe dikişîne û hew barî zirarê dike hew mesul e. واشكركم جميعا. هو اللي بده يمشي اي شكل باي خطوه هي هو بيتحمل المسؤوليه، ونحن ما لنا اي علاقه باي مسيره او مظاهره. ماشي ما بدنا، لكن نقطة معك لا بكار بون ولا برزوني كم ماشي مدنا وشو معك.